بسیما ہا ہورے بندار بوگا گو دم کے نہادی شاہ کوریے بدل بتے نہادیے بیپاری پروش پریشان او تکانسری آماچاں او دو روش گوستک بلے انگتا آپ کا شگن بتگم ترندے ہور او حارانی سبب کے شار تبا بتے بسیما ہا ہور امنچو ترند بتے کے لینے کمبا چا بنا کپتگم او حارانی سبب بسیما ہے لین او مواصلات نظام سرچمو تبا بتے